ده امتحان میں سو سو زل اخلے دا امتحان میں سو سو زل اخلے چه سر مستاشو نور سا گل اخلے او دا اوری ما جوڑ گور تر سوی جڑ گیا ما جوڑ گور تر سوی جڑ گیا تو بدی خل نلاس کل اخلے ما جوڑ گور تا رسوی جڑ گیا تو بدی خل نلاس کل اخلے او پزڑبا ولی زلزلے ناراضی پزڑبا ولی زلزلے ناراضی زما پوڑان دے نامہ بلا اخلے او تی بے زبانا آئینے تسوے دے بے زبانا آئینے تسوے زمون دخوار و ازار سل آخلے دیر زل دے خپل خود دارین زخمی شوے یما دیر زل دے خپل خود دارین زخمی شوے یما خسر می ٹٹ نکڑو غاسب تزدی شوے یما او لائک سیف ما چه پکم جرم کی وجنی دان میں نے دیکھڑے ما چه پکم جرم کی وجنی دان میں نے دیکھڑے چه میں اقرار کڑے آگے کی بری شوے ما ما چه پکم جرم کی وجنی دان میں نے دیکھڑے چه میں اقرار کڑے آگے کی بری شوے ما او دا ہو رہی زدر اختیو اخبار سہر میں حس سوک نکب لوی زدر اختیو اخبار سہر میں حس سوک نکب لوی دروخ خرسی گی دی بازار کے ردی شوی ما او دلے ونتو پبان حریو اشنا پر خودما دلے ونتو پبالا بانا حریو اشنا پر خودما زکا دیرو غنو اللہ نور باغی شوی اما او ماویل انگار دیمین اوزو تری عجز کنا ماویل انگار دیمین اوزو تری عجز کنا دزدرگی زخم میں نارے کر صحیح شوی اما